يومين نتصل كيما قدام الأوفيسيال اثنين لي طرافو جن ندوى نسيو شوية تسلم الأوقات حسب العافية من يورا لي غومون سيورا مرة هذا عاود زنبت نموتو من بعد ذكرنا سي محمد الهاشمي كيجن ودليس الناس مجموعة قصصية كاس مارتشيكا تيمشى إن شاء الله غنسيور وخميش أمازيغ زي البداية الناس النهار مارو سنايان فرحة الزيوان ونتمنى كنسعدهم يجي الوقت تسمحنا شكرا. 2012, l'année universitaire, on a la publication de plusieurs textes de l'auteur, Hassan Ben Aqia, et bien sûr, de ma part, je vais parler effectivement de ce qui est littéraire seulement. La publication de l'enfant barbare et du cadavre qui était plutôt de l'homme, de l'histoire qui était de l'histoire de l'homme qui était cadavre, effectivement, en quelque sorte fait actualité. On peut parler dès lors de l'œuvre de Hassan Ben Aqia, et comme vous le savez, comme bien sûr l'a dit Hussein, la publication du premier roman qui a été écrit en 1995, ça veut dire presque, je ne sais pas quoi, 16 ans, ou bien 17 ans avant, plutôt avant la publication de l'enfant barbare, nous donne une idée effectivement de tout un trajet, de tout un parcours, et avec la publication de ces deux textes, nous avons une trilogie, nous avons 3 romans. Le mort errant, l'enfant barbare et l'histoire de l'homme qui était cadavre. Donc nous avons effectivement une actualité sur le plan éditorial, une œuvre qui se fait jour effectivement et qui attire notre attention. Sur le plan subjectif, à travers ma lecture du texte, j'ai essayé effectivement de trouver le fil conducteur entre les 3 romans. Je n'ai pas lu le 3e parce que je n'ai pas eu du temps, mais bien sûr, je l'ai fait un personnage qui s'appelle Soumbrathiri aussi, qui va de BS, Blinsar, à SB, à Barcelone, etc. Il y a un voyage et ce parcours, bien sûr, va donner effectivement une sorte de réhabilitation de la question d'identité, mais toujours dans le sens d'une identité qui n'est pas fixe, qui est en train de se construire, bien en devenir. Parce que l'auteur, c'est mon point de vue, je ne sais pas s'il est effectivement d'accord ou non, l'auteur, bien sûr à travers le texte, ne choisit pas une identité fixe, une identité donnée. C'est toujours l'identité à construire ou bien bien sûr à réhabiliter ou bien à voir. La naïveté du personnage nous donne en quelque sorte la sagesse effectivement de Hiddou. Mais sur le plan aussi de cette binarité, il y a un parallélisme. Parce que dans le texte, l'auteur a cherché à installer cette stratégie, et cette stratégie sert bien sûr à donner une idée de sa conception d'identité. C'est une identité qui n'est pas à donner, c'est une identité à construire. On considère le verbe être ici qui est à l'imparfait. Donc si on essaie d'analyser ce verbe donc, qui est à l'imparfait, donc on verra donc, dans l'histoire de l'homme, ça veut dire les actions d'un homme actuellement, mais qui était cadavre par le passé, dans le passé. Par conséquent, ce n'est pas paradoxal. Mais dans le roman, toute l'action est au passé. Par conséquent, l'histoire, les actions de l'homme du passé qui était cadavre dans le passé. Par conséquent, ça c'est paradoxal. Donc, ce paradoxe tient généralement de l'allégorie. L'allégorie, c'est en arabe, je ne sais pas, j'ai oublié le nom. Oui. Allégorie, donc on appelle en arabe l'allégorie. Donc ce roman est bourré d'allégories, de symboles. Donc cette écriture de Ben Aqia ressemble. والثلاثة هذا سيناري الهاشمي نعمسين هذاني ديارين وسقال غشا عاد ويبدي نقيود باش بريد كريت مزيغ مازال زيرات سوى الخاص مارتشيكا الذي سنزوالو من هاشمي ذي 69 من الصفحات 18 من تنفاس نيغ توليسين نيغ لي نوفيل يولا سكين فينا وسكين ثلاثينيت أدليسا نيغ الكتابة إما نيغ أيام ثلاثة مزيغ نيغ الأدب الأمازيغي أواني وطاس مسوين جن وسندون تيوالين ديجيخ نومارو نيغ الكاتب مارتشيكا مش نصنارا ديش تمشان التزامات نيغ سامبوليك
ديال الناظور عاسي جنرات جا ديثوان جيمت يعني ذاكرة نيريفيين سمانية يخضاروا مارو أزولا من العنوان هاد ليسا يسمونا شانتو الليسين مصبضانت دي وذماون سنت ديارين سنسنت دقواوارن ماشا تمونات ديرات جا غنسنت دي من كسينت من خزرات نومارو غار ثوذات ثيوارين تودو من تتقمر غير تيرارن سرقرن يمخبرن جات ضوضين نومارو محمد هاشمي تنفاسا عربون تسبسان دي مناس هاشمي جاب ثيوارين نتفتو فريين يعني الاحاسيس نوفان سبان نتتصن وذماوي تزيوضي طارزوكي انت فيت نتعاود سمون جار وخيق تومر نغد فرحت جار ومنوس ذراياس جار فاطسة نغد حاش ذي الطاون جار ومارب نغد حنين غروسا يعذون ذي الخزرات غروسا ذي يمار هارني خاس أول خفيلوت نخ الواقع في تداني مزداد ثار زيتايم هاشمي تيرانس نته ذاليف سمارة من ياربون تفراس كيم قورايا ومسنت ادليسا زق مزوار أرو مكار منايا يتبان ديك فرديس لسان من العناصر الثقافية يتخيضن ثولي سينا في فراس نتشار وريقي من مزيش هموت ثموت موت نتاكيس ولا تفراس نتشار أخوام ضغاغي شوز ديست يورا أمنيت مسار أنتي هموت وميت مقوى أكدر خاص ثويا راكيد استبحات النس توغايسلو لسن تشار من زي ثاروت النص بضانا ينيني شبير نتمواس والدار ناس المراحي تدار وميت وغتك تدار في النس تاشي غاك العليم فينو التفسيس رخو وهو يقراو ورنو معلوم الهاشمي يتاوي ثامو غلي النس يعني خزرات النس غارشاني مورا يعني الكتاب يسوم ثنشار أم محمد شكري ومي واردة أسنتين ود لسان ثبرت نتي شكري توغاتي جنو مودو نغ ان فواياج لاسكلان أدبي ماني نتقسى شوي زي من يورا محمد شكري ماني نتقاسى شوي زي من يورا محمد شكري مشا أقاسية يوسد سيرا هاشمي نتاف أغرب حافي وذماون نوار ديال غض بول بوز تينيسي ويليامز جان جينيف مكوريج زكيد ليسنا يصار داس نغي الصفر غدا يسومارو سمين زيتاشا أوارني ثغورين سيد ليسنا مفديو سادي C'est que la trilogie des trois romans. نتشكر أساتذة راديو سين نعدم الكينا ونروح الغريم سوجدان باش غتسيوهم انايا. نتشكر عاود دكتورنا حسن الزيزاوي اللي سوجدان ثوري تايشان مجموعة القصصية مارتشيكا ومحمد هاشمي الخو مشروع تاع طارق شيخ خاص. أنا عضو مباشرة نقدم مجموعة من الشواهد التقديمية أو نتوارو قدم تنتوارو أستاذنا الشاذلي تقدم عبد سعد الغاني الشاعر سعد الغاني تستغرق والسيتيمر زكورارا تمازيغ تتويا غزال هذه مازيغ ندمونا لأنه والسنة وموني وين مسقان دو خارج مازيغت أم تسنمار مازيغت في الكوار غزال ولكن تسطس عادي غنموني غنخدم ما عند أزسنا والغزال وتقدر نوطس. يجو قديم غالكم سمون تيمينو مازيغ أفقد اسمي دوكاري كي جردان تنتين مارا أفقد اسمي دوكاري ميديو سينزي كورمشان زين راس وزن غانسكيل سيباح وما كالي خالد تسودية أفقد اسمي سمون مينو مازيغ أفقد اسمي سمون مير سعيد إذا السفرة من ليسا مارتشيكا يسيب تمغ ليستاذ من تازون الوضع وري مغفورة بخصوص أتشنا يسير الناس فرحان الناس زيزاوي العافية وستاتي غراشكم أتشنا